السلام عليكم ورحمة الله وبركاته يا شباب، نرجع لكم فيديو جديد بمقلب، طريقة المقلب انه راح نجيب بالدي في مي الثلج، بنقول لواحد يسوي معنا تحت ربطوا لكم فترة نعطيك التداول وذوق انت، اذا عاد الاولى بنمشيها له والثانية راح نكب عليه الماي والثلج اللي فيه الصب. فاذا ما فهمت خليك مع المقلب. هذا اول مقلب لي في القناة، شفت في دعم راح ان شاء الله اسوي لكم مقالب. الذي راح يسوي يعني الذي راح يشاري وياه وانا بكون يعني اسولف معه. يلا، حاب اقول لكم ترى والله انه مش تمثيل، والله هذا حلف انه مش تمثيل، ولا اني اكذب ولا اني متفق معه. يلا صور. اول شيء هو فتح الشنطة وشاف الثلج والعدة، قلنا له ترى احنا بنسوي عقاب، قلنا له ترى احنا طريقة التحدي انه راح ندور واللي يعني اول ما نخمن وش هي يعني اذا ما نكبها في وجهه. عرفها، اذا ما عرفها اول شيء بنخليه، واذا ما عرفها راح يوقف دقيقة انا وهو، عاد بسوي نفسي انا ان شاء الله ننزل في احد ورقة مقاس عشان اوقف، عشان استمع ما يحس انه ماخذ. يوم شاف انا خفت، قلت ما راح يوقف، بس الحمد لله. واحنا وين الماي؟ واحنا شينا ماي خلاص. عشان الاغراض عشان نذوقه. الحين انا يوم شريت الماي، شو اسمه، قلنا نعمه ما ادري وش، لقينا ماي الحمد لله، بنخلي ذا شربه عادي من ذا. الله الله الله، عاد انا بحط حرتي بالتحدي اللي امس يوم ضربنا نردها، الضرب اللي جانا سعود التحدي اللي فات ردها. السلام عليكم ورحمة الله وبركاته يا شباب، اليوم برجع لكم فيديو جديد، تحدي جديد. طريقة التحدي انه راح يذوقني وده راح يذوقني، اللي يجيب الطعم ما ينزل في الماء والثلج، واللي ما راح يجيبه راح نكب الماء والثلج، يتم دقيقة او على حسب العقاب اللي يصفون عليه، عاد ما اكثر من دقيقة سميت ملل. نظرة الرجال نعرف خوافي وش نيته، وإذا نوينا نوينا. خلاص okay. خلاص. okay، ما عندك مشكلة. تتحمل؟ اتحمل. ترى انا يعني من تحدي الثلج اللي شافوه انا ما أدري. انا اتحمل والله. تتحمل تتحمل يا واحد. شوف لا. خلاص يلا خلاص. نظرة الرجال نعرف خوافي وش نيته، وإذا نوينا نوينا. اوه حلو. والله الله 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 الله. بضوقه بضوقه بضوقه، يلا يلا. فك فك فك. ما شاء الله، عرفت شو؟ على الاقل كل طعم نكهة او اي شيء. انا نكهة فراولة. فراولة لا. الحين ثلجة الثلج. ديالي ما شنو. خوخ. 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 ايه. شاطر. ماما بابا راحت لمكة رجعت حكت لي قصة وروت لي. يقول طعمه ها؟ ايه، اهم شيء تجيب ذره. ذا تحدي بطاطس اصفر لونه. لا. زين المربعات المشاوي اللي زي كذا عطى مقطعة. إيه، فرصة. عادل. فرصة. ها؟ عادل عادل جرب. مشاوي صح؟ ايه. وين حطيته ذا؟ هنا هنا يا ابوي، خله هنا احسن. هنا. إيه، هذا صح. إيه، يلا. يلا. يلا جاهز يوسف؟ يا بسم الله. الاول شاف ترى. يلا ما عليك. okay، واحد اثنين ثلاثة. ماي بورد مع ثلج. تجنن. الله ياخذكم ان شاء الله. تجنن. الله ياخذكم. يلا ما عليك. واحد اثنين ثلاثة. ماي بورد مع ثلج. تجنن. الله ياخذكم. شبشب تراه. يلا معي. okay، واحد اثنين ثلاثة. ماي بارد مع ثلج. الله ياخذكم ان شاء الله. الله ياخذكم. ومغلبنا. الله ياخذكم ان شاء الله. اخيرا سويت اول مغلب ضبط. حسبي الله عليكم ان شاء الله ونعم الوكيل. وما حللكم كلكم. حللكم كلكم. خلاص كذا كذا. حسبي الله. اكل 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 سمك. يا حيوان شو البزار؟ احل سوي. okay، بقول لك شيء قبل كل شيء، انت راضي انزل المقلب ولا لا؟ لا مو براضي. ارضى. لا والله مو براضي. ليش؟ شنو؟ امك ثلج بارد. عادي عادي عادي. شنو عادي؟ عادي انا ما شنو عادي؟ خلاص. تردها انت يمكن. والله رد والله انا راضي. لا يبا لا يبا. شنو؟ خلاص أمك رجع بارد؟ رجع. يبا. يعني نيشو بس والله مو براضي والله لو تنزل. ارضى. والله مو براضي والله. خلنا ننزله. والله مو براضي. ليه؟ والله مو براضي. ليه؟ بفطرك يلا. ضغطك على حسابي. والله لو تفطرني والله مو براضي. ليه؟ لا والله مو براضي. الله. ما عليه رد المغرب. لا والله مو اسمح لي والله. وش؟ خلينا نشوف قدامهم رضيت. ها؟ حللتني. اسوي معك ولا خلاص؟ والله بالموت. والله طلعت روح. ساعة والله قاعدين والله نلعب ساعة. طلعت والله ما تعال تعال. والله طلعت روحي والله. بس وصلنا نهاية الفيديو، كنت اشتركوا بالقناة، اشتركوا تظلمني اي فيديو جديد، لا تنسى ال like والاشتراك وال comment وال share، ومع السلامة.